عندي اختي صغيرة شغل شوية مأثره بالميكيات، في عمرها 7 سنين، مأثره. شوف الميكيات، Gumball، ماشا، هبلت هبلت، ولات تهدر بالعربيه. زعما كي تزعف هدي لك هكا، انت تتهاوش، فهمني؟ انت راك في عالم حقيقي، هي راهي في عالم واحد اخر، هي راهي تشوف فيكم كاع ميكيات. كاين بزاف هذه في les familles algériennes، زعما كي تضربها تروح تزعف تحت الطابله، تهضر بالعربيه، تهرش لك بالعربيه، اذهب. والله غير هكا، وانا نتهاوش، عييت نسقل، ما فادت والو. البارح راني قاعد صبت واحد الكتاب، شفت في الميكيات، زعما ميكي تاع بنات، كاينه طفله زعما تكتب مذكراتها اليوميه، زعما واش صرا لها في النهار كي تجي ترقد في الميكي. لقيت اختي عندها مذكرات يوميه، قسما بالله، هاي. وش صار لها في النهار تكتبو هنا. قريت عفايس ماشي مليح تقرا على بالك. شوش كاتبه؟ العنوان: مذكراتي اليومية، ممنوع التجسس. كي ما يهمكش يولي يهمك على كلمة ممنوع التجسس. هذه فوق الخصوصية. شت زعما انت عندك mot de passe تاع انستا، هذا mot de passe تاع الدنيا، هذا هو mot de passe تاع حياتها. هاوليك راه من 25 جونفي صاحبي، 7 شهور خويا، 7 شهور راهي مكتوبة هنا، في الحبس ما يديروهاش. اليوم ذهبت إلى جدتي فأعطتني 10,000، فلم أخبر أبي لكي يعطيني هو أيضا، ومع ذلك فلم يعطيني. أكره أبي. الصفحة الأولى، والله غير نقرأ. ليت لدي أم جميلة. هذه تسمعها يما تذبحها، فهمني؟ هذه مصوتيوها هذه. أحب تربية الحيوانات، أضع النحل في قارورة الماء لكنهم لم يعيشوا. بين بلي ما يعيشوش. الله يرحم جميع نحلة دخلت في القرعة. هنا عجزت، هنا عجزت، ما كتبتش، كتبت يوم صامت. ليك زعما كي تكتب حكاية ترسم ثاني، زعما هاي هي وهاي المعلمة. صديقتي كاذبة، كذبت علي اليوم، أخبرتني بأن ليس لديها الشوكولا، فكانت تأكل الشوكولا في جيبها ولم تقل لي حتى سمعت خش خش بالمؤثرات. صاحبي مانيش مطاقي، ما كاشني كاع في حياتها 7 شهور ما كاشني. أتمنى لو كان لدي الكثير من النقود. أتمنى لو كان أخي نظيف. عندها زوج خوات خاوتي. أنا والله غير نظيف، صدقني غير نظيف. كاين زوج، أنا وسليم، تغلطوش خاوتي، ما كاش طاق، كاش طاق أنا. خلونا المكتب هذا خاوتي، السخافة تاع ذري صغار. غدوة نقول لها شكون أخ نظيف. مذكراتي عزيزة، اليوم سأخبركم بفرقتي المفضلة بلاك بينك، وهي مفضلة لدي. مانيش عارف باش تكتب، والله ماني عارف باش تكتب. شو الخط كيف داير؟ الزنزلة، مانيش عارف لا تكتب في الزنزلة ولا مانيش عارف. في العيد جدتي كانت ستعطيني 200 دينار جزائري، ولكن عمي قال لها لا تعطيها، أنا سوف أعطيها. وبعدها أعطاني الفرنك وقال لي سأعطيك الباقي لاحقا، ولم يعطيني منذ ذلك اليوم. شو الرسمة؟ رسمة الدراهم والصرف. غاضتها غاضتها، خصت غير حسبي الله من الوكيل. دوك هاي تاع الحيوانات، تاع الحيوانات كتلتني، انا ما قدرت عليها. هذه في 30 مارس، تبع. انا هوايتي المفضلة هي تربيه الحيوانات في العيد، في عيد الفطر. عندما تغسل امي الجاتو اقوم بصيد النحل في قارورة الكوكاكولا واطعمه. أقوم بصيد النحل في قارورة الكوكاكولا وأطعمه الماء والعسل، ولكنه يموت بسرعة، فقررت أن أحضر قطة إلى المنزل، ولكنها بالت فوق سرير أخي، فطردها أبي وأطعمت النمل زريعة الشواء ولكنها لم تعجبه. فهمتوا علاش تحوس على أخ نظير؟ أني حاب نعرف شكون الأخ، خاطش عندها زوج، أني حاب نعرف شكون الأخ. هذا ما كان. والله غير تجيب صح نمل ياكل chihuahua، شت خطرة نملة سحبة chihuahua. الله يرزقنا العقل خاوتي، العقل بدا ينقرض في دارنا هنا.